توهان ڏسي رهيا آهيو Paras T V news, Paras T V news ۾ خبرن جو سلسلو جاري آهي، ٺٽو مان رپورٽ پيش ڪري رهيو آهي ساگر ديدالي ڪنڀر، بيورو چيف ٺٽو. دڙو رڳ صوفي بزرگ حضرت شانو شاهه بخاري جي سالياني ميلي ۾ ثقافتي رنگ نکري پيا. موالي موري اسٽاپ تي معزز شخصيت رئيس علي اڪبر مگسي، رئيس شير محمد مگسي، رئيس مختيار علي مگسي، رئيس بجار مگسي، رئيس نعمان اڪبر مگسي، توفيق احمد مگسي، سيف الله مگسي جي سرپرستي هيٺ ميلي جو افتتاح درگاهه تي چادر چاڙهي دعا سان ڪيو ويو. پنج روزه ميلي ۾ سنڌ جو قديم زور آزمائي واري راند ملاکڙي ۾ سنڌي ناليوارن مشهور مل پهلوان غلام نبي شيدي، عرفان شاهه، خان محمد شورو، جيئند لغاري، فريد لاشاري، آصف مگسي، گلاب بلوچ، ضمير شيدي، روح افزا لاشاري، اڪرم مگسي ۽ ٻين چوٽي جا مقابلا ڪري خوب داد حاصل ڪيو. جڏهن ته مل جا بهترين ۽ خطرناڪ مقابلا ڪندڙ آصف مگسي، گلاب بلوچ، فريد لاشاري سميت بهترين ڪمپيئرنگ جا فرائض انجام ڪندڙ وفا مشتاق لاشاري کي ايوارڊ پڻ ڏنا ويا. ميلي واري پروگرام جو مهمان خاص سيد بادشاهه شاهه شيرازي، پي پي ضلعي سجاول جو نائب صدر سيد قادر نور شاهه شيرازي، سيد آفتاب حسين شاهه شيرازي، محمد ايوب، رئيس محمد عثمان بازي، عبدل عبدالقيوم هوليو، لال محمد هوليو ۽ اعزازي مهمان ۾ لائقپور يونين ڪائونسل جو سابق چيئرمين عبدالعزيز سومرو، پريس ڪلب دڙو جو سينيئر صحافي امداد ميمڻ، نواز سومرو، مختيار علي کوکر، آزاد زوهيب ميمڻ، امتياز آڪاش ميمڻ، اڪمل ميمڻ، بابو رضوان سمون، حڪيم لاشاري، رئيس علي نواز مگسي، وڏيرو علي محمد ابڙو، شفيع محمد مگسي، حاجي نواز علي گوگو، مشتاق احمد سومرو، محبوب علي گوگو، رئيس محمد خان مگسي، پير بخش مگسي، طارق مگسي، حاجي محمد رحيم مگسي، عالم خان پٺاڻ، سيٺ هريش ڪمار سميت ٻين کي لونگيون ۽ اجرڪون پهرايون ويون. معزز مهمانن ۽ ميلي جي آرگنائيز پاران ميلي ۾ خوبصورت مٺائي ۽ رانديڪن جا دڪان سينگاريندڙ دڪاندارن ۽ رانديگرن کي موقعي تي نقد انعام پڻ ڏنا ويا.